تربت ءَ تیل ءِ ڈپو ءَ آتش زدگی ءَ چہ ٹرانسمیشن لائن آماچ بوتگ۔ گوستگیں شپ ءَ چہ تربت، ہوشاپ ءُ پنجگور ءَ ایران ءِ لائن بند انت۔ تربت ءَ تیل ءِ ڈپو ءَ آتش زدگی ءَ چہ ٹرانسمیشن لائن آماچ بوتگ۔ گوستگیں شپ ءَ چہ تربت، ہوشاپ ءُ پنجگور ءَ ایران ءِ لائن بند انت۔ اے درگت ءَ مزید تفصیل دئیگ ءَ ماجد صمد۔ جی ماجد۔ جی، اے ردا، چونکہ مکران ڈویژن ءَ ایران ءَ چہ لین پیداکیں 200 میگاواٹ دیگ ءَ انت، بلے دوشی ءَ چہ ضلع کیچ ءُ ضلع پنجگور، اے دوئیں دمگ، اے دوئیں ضلعاں ایران ءِ لین بند بوتہ ءُ البتہ ضلع تمپ مند ءُ ضلع گوادر ءِ لین ایران ءَ چہ آیانی ترسیل کہ است آ نہ اوشتاتہ ءُ اے ردا صرف ضلع کیچ ءُ ضلع پنجگور دوشیگین ایران ءَ چہ لین نیست انت، پمیشکا کیسکو حکامانی ہمے گوشگ انت کہ اے دوئیں ضلعاں نیشنل گریڈ ءَ چہ لین دیگ بوگا انت، بلے مھلوک ءِ گوشگ انت کہ نیشنل گریڈ ءِ لین نہ بوگ ءِ برابر انت، پرچا کہ آ وولٹیج سک باز کم انت ءُ پدا لین جھل برز بنت انت ءُ لین ءِ لوڈ شیڈنگ برجاہ انت۔ تو اے ردا کیسکو حکاماں ما جست کتگ ءُ ہمے گپ ءَ گوشگا اتنت کہ اے ردا کار کنگ بوگا انت۔ تو چونکہ ضلع کیچ سک باز گرم انت، تربت ءِ گرمی ءِ سبب ءَ چہ سھب ءِ سرا چہ اے مردم، کیسکو ءِ ٹیم کار کنگا انت لین ءِ بحالی ءِ واستہ، بلے تنی وھدے لین انگت ءَ بحال نہ بوتگاں۔ گوشگ ہمے بوگا انت کہ مرچی مگرب ءَ 6 ءَ چہ بگر تاں کہ 7 ءَ بیگہ ءِ ٹیم ءَ لین بحال بیت انت۔ تو اے ردا گوشگ بوگا انت کہ اے لین ءِ کہ فالٹ کہ اتکگ، اشی سوب اش انت کہ تربت ءِ دمگ جوسک ءَ اودءَ زی ڈپو ءَ یک آس لگتا، جنریٹر ءِ شارٹ سرکٹ ءِ وجہ چہ کہ آس لگتا، آس لگگ ءِ سوب ءَ چہ نہ صرف ڈپو ءِ سجیں تیل سوتکگاں، بلکہ کش ءُ کر ءَ ہرچی کہ گاڑی زمیاد اوشتوک بوتگاں، اے ہم بن گپتگاں۔ پدا برزا چہ کہ ہمے کہ مین ٹرانسمیشن لائن ءِ کہ ایران ءَ چہ لین پیداک انت، اے تار ستکگ انت، تارانی سچگ ءِ سوب ءَ چہ لین بند بوتگ انت۔ ءُ اے 132 کے وی کہ ٹرانسمیشن لائن ءِ، ایشانی تار سچگ ءِ سوب ءَ چہ ایران ءِ لین بند بوتگ انت۔ تمپ ءَ چہ تربت ءَ کہ اے ٹرانسمیشن لین پیداک انت، اے جوسک ءِ بنا اثرمند بوتگ ءُ پمیشکا لین بند انت۔ ءُ کیچ چونکہ سک باز گرم انت، گرمی ءِ سوب ءَ چہ مردم سک باز تکانسر انت، اثرمند انت ءُ بازیں لوگانی توکا کہ نیشنل گریڈ ءِ وولٹیج سک باز کم انت، بازیں لوگاں ساپیں آپ ءِ بھی جیڑہ است انت۔ جی۔ باز باز منتوار۔